اے ہبر یات کن، وقتی کہ سیدنا لقمان گوں وتی چکا ہبر آیت، اے حالتا کہ چکا سر و سوج کنگا ات، پنت و نصیحتی گوشگا ات۔ اولی پنتے کہ وتی چکا را دات لقمان علیہ السلام، یا بنی، او منی سول و پلگدیں بچ، گوں اللہ کسا شریک مکن۔ شرک ءِ گناہ ءِ گورا مرو۔ لا تشرک باللہ، گوں اللہ کس ہاڑ و شریدار ملیک و قرار مدے۔ ان الشرک لظلم عظیم، بے شک کہ شرک انت سکیں مزنیں ظلم۔ عظیم ہما مزنیں چیزا گوشن کہ زانگ نبی کہ چنکہ مزنیں۔ یعنی ہمے اندازہ مزنیں کہ آئی مزنی و آئی ٹوہی کچ و پیمانہ و کساس تہا مئے۔ شرک مزنیں ظلمے۔ ان الشرک لظلم عظیم۔ و پدا وتی چکا را نصیحت کنت اللہ ءِ قول و فرمان کہ اللہ حکم داتا، اللہ گوشی کہ من انسان را حکم داتا گوں وتی پت و ماتاں نیکیں رفتارے وصیت کرتا انسان۔ بچارے، ای کہ ولا تقل لهما اف، سستکیں گپے نہ۔ ولا تقل لهما اف ولا تنهرهما، ہمیش انت وصیت کہ اللہ فرمان کہ من وصیت کرتا انسان را آئی پت و ماتانی، دوئینانی، پتے ہم و ماتے، بوالدیہ۔ و این تو اگر حالت بچاری، حملته امه وهنا على وهن، پہ ضعیفی و نزوری بیچارہ بڈا انت گردی۔ پہ تکلیف، پہ جنجال، پہ کمزوری۔ واب ءِ سرا تکلیف، ورگ ءَ تکلیف، نندگ ءَ تکلیف، بڈا انت بس۔ وجود ءِ تہا آئی جان ءِ یک حصہ۔ اللہ۔ وفصاله في عامين، و ہمے بیچارگیں مات کہ شپ و روچ پرائی عذاب و تکلیف ایں پری بچہ، تا 2 سال آرا چہ وتی جان ءِ خونا ورد و روزی دنت۔ و ان اشکر لی ولوالدیک۔ اللہ فرمان کن، حضرت لقمان علیہ السلام اللہ ءِ گپا گوشت کہ من اللہ ءِ شکر ءَ بگر و پدا وتی پت و ماتانی شکر گزار بو۔ ولوالدیک، منی شکر ءَ بگر کہ من ترا پیدا کو، ترا اے پیمیں پت و مات من دات۔ وتی پت و ماتانی ہم شکر گزار ببو کہ آیاں وتی کل زندگی تئی واسطہ ندر و قربان۔ الی المصیر، منی گورا شما تمامینانی برتر انت۔ او منی بچ، اللہ فرمان کن، وان جاهداك على ان تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما۔ اگر تئی پت و مات جہد بکننت و کوشش بکننت اے خبرے کہ ترا شرک بفرماینت منی بابتا، ہنچیں خبرانی، ہنچیں گپانی کہ تو نہ زانے کہ اے ہنچیں چیزے جائز ایں، ہست ایں۔ یعنی ظاہر ہے کہ اللہ ءِ بابت شرک ہچ پیمیں ثبوتے نہیں۔ چہ کجا کسی دلیل و حجتی کاریت کہ یکی را شرک پرما، اشرا بتے دیما بوشتاریں، او آرا قبرے سرا پانک کن، آرا درہچی و آرا داری و آرا کوہی و غاری۔ ہچ پیمیں ثبوتے نہیں، نہ پیشا نہ ہنون و نہ عقل و فکر بنیاد۔ اگر تئی پت و مات جہد بکننت کہ ترا شرک پرماینت، ہنچیں چیزی کہ تو نزانے، فلا تطعهما۔